میں سجاں سراسر سوراں تے مجبور ہاں۔ ننڈھی عمر وچ رو رو میں تھی، ننڈھی عمر وچ رو رو میں تھی ڳیا اکھیاں توں بے نور ہاں۔ عشق رڳاں میݙیاں ساڑ چھوڑیاں، تھی ڳیا ٹرݨ کنوں معذور ہاں تے مجبور ہاں۔ جیویں سرینہہ پڑیجے گھاݨے وچ، ایویں تھی ڳیا چکنا چور ہاں تے مجبور ہاں۔ ہک سویں مݨ ہن سور میکوں، ٻیا ڳݨتیاں نال بھرپور ہاں تے مجبور ہاں۔ 5 سال تھی ڳئے آکھے قمبراݨے، جو یار کنوں تھیا دور ہاں تے مجبور ہاں۔ پیارا دوستو، عرض آ، عاشق کھے محبوب کھاں وڇڙئے 5 سال گذري ويا، پر ان کي ديدار نصيب نه ٿيو. عاشق قاصد کي محبوب لاءِ سلام ڏئي ٿو ته انهي پار وڃين ٿو، منهنجي محبوب کي منهنجا سلام ڏجين. پر قاصد پڇي ٿو عاشق کان، تنهنجي محبوب کي مان سڃاڻان ڪيئن، ڪجهه پار پتا ڏي. عاشق عرض ٿو ڪري. ڪيتي ڪالي ويس ٻيٺا، روندا زارو زار هوسئي، ڏاڍا بيقرار هوسئي، اهو ئي ميڏا يار هوسئي. انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين. ڪيتي ڪالي ويس ٻيٺا، روندا زارو زار هوسئي، ڏاڍا بيقرار هوسئي، اهو ئي ميڏا يار هوسئي. انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين. واسطي خدا وڃ قاصد ادا وڃ، نياپا ضروري سڻا وڃ. واسطي خدا وڃ قاصد ادا وڃ، نياپا ضروري سڻا وڃ، او نياپا ضروري سڻا وڃ. نه ته قيامت تائين اي تيڏي اتون بار هوسئي، ڏاڍا بيقرار هوسئي، اهو ئي ميڏا يار هوسئي. انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين. عرض آ ته سعودي عرب بني مالڪ جدي کان سائين پيارن دوستن جون فرمائشون آهن. شاعر علي انور قمبراڻي جي وڏي ڀاء رجب علي قمبراڻي جي ۽ انهن جي دوستن عاشق حسين قمبراڻي، حاجي ميرل لغاري، بشير احمد ملاح، لالا يوسف، غلام محمد جاويد. آکين ته دلبر مين مجبور آن، تين ڪنون تڏا ٿيان مين دور آن. آکين ته دلبر مين مجبور آن، تين ڪنون تڏا ٿيان مين دور آن، او تين ڪنون تڏا ٿيان مين دور آن. ميڏي محبوب کون، ميڏي محبوب کون ڏاڍي مين تے خار هوسئي، ڏاڍا بيقرار هوسئي، اهو ئي ميڏا يار هوسئي. انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين، انهي کي سلام ڏيوين. کریندا ٻیٹھاں، در تے کریندا ٻیٹھاں، میݙا انتظار ہوسئی، ݙاڈھا بے قرار ہوسئی، اوہوئی میݙا یار ہوسئی۔ انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں۔ کیویں بھی کر توں تری پرچاویں، مجبوری میݙی سݨاویں۔ کیویں بھی کر توں تری پرچاویں، مجبوری میݙی سݨاویں، او مجبوری میݙی سݨاویں۔ ݙاڈھا ناراض میں تے، ݙاڈھا ناراض میں تے، میݙا سرکار ہوسئی، ݙاڈھا بے قرار ہوسئی، اوہوئی میݙا یار ہوسئی۔ انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں۔ ہاں، میں بھی کیتا ہا آپ جیݙا ہک یار ادے کوں آکھاں، جیں نال ہا میݙا سچا پچا پیار ادے کوں آکھاں۔ پچھے کیا تھیا جو، پچھے کیا تھیا جو قصہ ہلدا رہیا ہے کار ادے کوں آکھاں۔ کینکوں اساݙی کان آہی خبر چار ادے کوں آکھاں۔ ہک ݙینہہ حرامی ݙیکھ گھدا ہک وار ادے کوں آکھاں۔ ٹھوک کیتس چا شہر سڄے وچ میکوں خوار ادے کوں آکھاں۔ دوستی توں پھر دشمن تھیا سنسار ادے کوں آکھاں۔ آݨ ہلے جھیڑے ائوں پھݙے تکرار ادے کوں آکھاں۔ روز ݙیون محبوب میݙے کوں پئے مار ادے کوں آکھاں۔ آخر کار بند تھی ڳیا دیدار ادے کوں آکھاں۔ اہڑے نمونے ودھدے ڳئے آزار ادے کوں آکھاں۔ رات ݙینہہ رڳا روواں ٻیٹھا زارو زار ادے کوں آکھاں۔ ویس وڳے سب زہر تھی ڳئے، ویس وڳے سب زہر تھی ڳئے۔ سینگار ادے کوں آکھاں، صفا چریا مست علیل تھی ڳیوم۔ صفا چریا مست علیل تھی ڳیوم، پینار ادے کوں آکھاں۔ پچھے قدرت میکوں ݙات ݙتی لتھے بار ادے کوں آکھاں۔ شاعری لکھ لکھ باہ کڈھم، تھیم تیار ادے کوں آکھاں۔ میݙے ݙکھ ماہݨاں کوں سݨیندا رہیا، الہداد فنکار ادے کوں آکھاں۔ انہی حوال قمبراݨی تھیا، انہی حوال قمبراݨی تھیا، نروار ادے کوں آکھاں۔ پچھسی تیکوں آپ ݙس کیوں نہ آیا۔ پچھسی تیکوں ݙسے آپ کیوں نہ آیا، بݨ ڳیس وطن کیا پرایا۔ پچھسی تیکوں آپ ݙس کیوں نہ آیا، بݨ ڳیس وطن کیا پرایا۔ او، بݨ ڳیس وطن کیا پرایا۔ آکھیں قمبراݨی تیݙا، آکھیں قمبراݨی تیݙا، تھی پیا بیمار ہوسئی، ݙاڈھا بے قرار ہوسئی، اوہوئی میݙا یار ہوسئی۔ انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں، انہیں کوں سلام ݙیویں۔ ٽڪا لڻيس ويٺا، روندا زارو زار هوسي، ڏاڍا بيقرار هوسي، اوهي ميڏا يار هوسي، انهي کي سلام، انهي کي سلام.